بسم الله الرحمن الرحيم صلوا صلات و سلام على من كان نبيا بعد مبين الماء والتين صلوا دعاء مالک کون و مکان بانیانی مجلس میرے عزیزان دی محنت کوشش پھوڑی بچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرما اور میرے عزیز شہزاد نو مولا ترقیاں عطا فرما اس سارے گھر نو اللہ آباد تشاد فرماوے کروڑا رحمت دا نزول فرماوے تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ ٹورایا مالک قبول فرماوے اور جعفری صاحب دی گھر والی مومنہ نو مولا شفا عطا فرماوے ہاں غلام شبیر دی والدہ پروفیسر الطاف صاحب دی گھر والی مولا انہاں نو مکمل صحت عطا فرمائے ہاں بھولے شاہ نو مولا رنگ لاوے بھولے شاہ وے سارے ہاں تو پہلو آیا ہی نہیں ہاں پہلو پڑھ سی اچھی صلوات پڑھ دی ہر دھی اللہ دی طرفوں ترائے شان لے کے پیکے گھر آن دی اللہ جڑے ترائے شان ہر بیٹی نو عطا کردہ ہے بیٹی بھامے امیر دی ہوئے تے بھامے غریب دی ہوئے ہر دھی نو اللہ ترائے شان دیندہ ہے پہلا شان جو بیٹی دنیا تے پیدا ہونے اپنے باپ واسطے رحمت بن دی تھوڑی توجہ ہے دوسرا شان ہے جداں وہ بیٹی شادی شدہ ہو جاوے تا وہ اپنے شوہر دے نصف ایمان دی مالک بن دی تیسرا شان جداں وہ بیٹی بیوی بڑھن دے بعد صاحب اولاد ہوں دیئے یعنی ماں بڑھن دیئے تا وہ جتنی بھی اولاد ہوئے وہ ساری اولاد دی جنت اپنے پیران تلے رکھ دیئے یا مہربان بڑی مہربان سارے جہان دیاں دھیاں ایک پاسے ساڑھے نبی دی بیٹی اس واسطے مرشد جدائیں بی بی حضور دے گھر ظہور فرمائے تو اس باپ واسطے رحمت بنیئے جڑا خود رحمت اللہ لاتا تو جڑا حسین بیوی بنیئے تو اس شوہر دے نصف ایمان دی مالک جڑا خود کل ایمان تو جڑا ماں بنیئے تو انہاں پتران دی جنت پیران تلے رکھ دیئے جڑے آپ جوانانے جنت دے سردار آو بھئی بی بی دی شان تے قصیدہ پڑھدا ناصر صاحب قصیدہ پڑھنا تھوڑا تھوڑا اگا ہوا ہو پالا ہی کھا دی بیٹھا ہے تو انہوں اگا گا گا آجو آجو مہربانی پیچھا جڑے بیٹھے ہو اُتھے کلے بیٹھے ہو اچھا
ستاوی ذی الحج انشاءاللہ ایتھائیں کفر چے استانہ خانگڑھ ضرور باوی شعبان ہی آگئی ہے بھولے شاہ دی اور کوئی پڑھی تے باوی نہ پڑھی میں تو پڑھ دو ہاں ملک حسن صاحب اللہ زندگی دراز فرماوے لالے دی مولا حسین بچیا نو رنگ لال اے سیدہ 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 ليلة القدر كوثر كنيل خدا سيدا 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 ليلة القدر كوثر كنيل خدا سيدا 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 آباد رو آدھا ہاں ہاں سن لو غازی رنگ لاوی اللہ دونوں وسط رکھے جی اسا لین لگی بیٹھی جو بھولے شاہی بیٹھا ہے واہ جی واہ اللہ تو انہوں سے رکھے بی بی پاک دا قصیدہ کھڑا پڑھ دو کون ہے سیدہ جس زکیہ کا ذاکر وہ رحمان ہے جس کا پہلا قصیدہ ہی قرآن ہے حکم سے اسم تے جس کے چلتی رہی آیتیں جس کے آنگن میں پلتی جس کے سجدے بھی سجدوں کی زینت بنے اور رکوع جس کے انوار رحمت بنے تسبیحات جس کے لفظوں نے ایجاد کی مسجدیں جس کے بیٹوں نے آباد کی دھول ہے جس کے پاک ارض و سما خوشبو مصطفیٰ ہے حدیث کسا سیدہ سیدہ آباد اللہ دونوں اسے رکھے آباد تشاد رہو بس میں بڑی ایک جینون میری مجبوری ہے اس واسے شاید اس وقت میں مجلس نہ پڑھنا کوئی بڑا اہم کم ہے جس واسے میں جا رہی ہوں میں بالکل ہکش ہاں بس دعا کر چھوڑے ہیں تو ویسے آج رات میں عمرہ تے بھی جا رہی ہوں بی بی پاک مہر لا دی تھی بس چونکہ میں نے تے شارجہ وچ شہزاد ملے آئے اگلے دن پرسو پرلے دن تے بڑی ڈھیر محنت کی تھی تے ہن وقت نہیں نکلدا مگر
وہ مجبوری آئی ہوں میں آ گیا تو سونا سنیا تو میں سونا پڑھیا ذکر جو سونا ہے پڑھن دا وال نہ ہی آند ہوے یہ ذکر ہی ایڈا سونا دنگی سونا بنوائیندا ہے جعفری صاحب یہ بولے دی پرچی ہے میں بی بی پاک کھڑا پڑھدا کون ہے سیدہ جو الف سے ہے ام ابیہا بنی آباد رہو آباد رہو بڑی مہربانی اللہ تعالیٰ واسطے رکھے جو الف سے ہے ام ابیہا بنی جو الف سے ہے ام ابیہا بنی بیسے بنت نبی اور ولیا بنی سنے بن گئی تیسے پردے کی عزت بکا بن گئی تیسے تسبیح سلے بن گئی سے ثابت قدم رہنما بن گئی جیم سے جذبہ مرتلا بن گئی جیسے چاہت سماوات بن گئی ہے سے حکمت حجابات بن گئی خیر سے خیر الورا کی عطا اور سناؤں میں کیا ہے امامت کی ماں سیدہ سیدہ اے دکھ دی کہانی سنو دوہن بھین تے بھیرا چھوڑ کے مدینہ اے کربلا منگیکار شالا اس دنیا تے ہر بہن دا بھرا جیوے چھوڑ کے آباد رام تیرے سامنے دی گلے جیری بہن دا بھرا کوئی نہ ہوئے ادی ادی رات ویلے علم تلے آکھ سر تو چادر لا کے جھولی بنا کے دیے نبیاں دے مشکل کشاد پوترے ادی راتی تیرے بوہے تے ٹورائیاں میرا پیک بوہ بند ہے عمر بنیل دا بچڑا کوئی میرا بھرائی ہوئے جنہ جاگتے میں ایمان کرا آباد رہو اللہ جری بھینو ایک بھرا دے وے اندھی جگتے تک نہیں پاؤنی جنڈو بھرا ہوئے اندھی کائنات تک جنہ بندے سادے روان تے ہستن قرآن سر تے رکھے ایک باری سوچو کیو جائی بھینا ہی جنہ اٹھارا بھرا جہدے بھرا وادی کتار چپاس بھرا حسن بھرا حسین آباد رامے آباد رامے آباد رامے جہدی کتار بھرا وادی آئینا محرم دی دی گردوے لائی مقتل دمو گر گیا دی آئی کن ڈور گیا میری چادر لائی آدھی آئی کوئی آو آ میری معصوم ڈر گئی ہے جی میں بھلا ہوئی آئی زیور پا کے ملن بھرا کو جڑا یسرب دی شہزادی بہو دیر تائیں حیران رہی ڈٹھی دھپتے لاش ہائے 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 آدیا سموٹیا ماریا کن وجڑے میں کڑس چاڑی ہائے آدیا میرے پور وچوں
کوئی نس دی مستور قرآن آدھی آوے اکبر دی امار رسی آبائی شاباش شاباش سین کرلا ہونا قبول فرماوی بس ناراض نہیں ہونا دھویں باقی پڑھدا پھر آس گئے پہرے دب گئے رات مک گئی یاری دی رات یارا محرم دی صبح انہاں زیور آندن زیور استعمال ہوندا ہے سونے تے چاندی دا سونے تے چاندی دے نو زیور رکھ دے قرآن سر تے رکھی کھڑا ہوں میرے بچنے دی قسم ہی میں نجف اشرف تک اپنی روایت دا ذمہ دار ہاں جعفری صاحب ایک کربلا وچ رسیاں او ہیں جڑیاں گل پوائیاں نے جڑے ہتھاں چ پائے نو لوہے دیاں کڑیاں ہیں بی بی آدھی آئینا ناوے کہ دین سکھا مرد آ جارے بھلا ہوئی ساریاں بی بی آنو ملکہ زنجبار زیور پوائن ایک جملہ پڑھ دو ہر بی بی دے ہاتھ چ لوہے دیاں کڑیاں ملکہ زنجبار پوائن باقی دو بی بی بچ گئی ایک عالیہ ایک فضا یہ جملہ تیرے رون واسطے کافی ہے علی دی دھی ہاتھ ودایا اماں مینو پوا فضا منہ تے ماتم کیتا میں تیرے ہاتھ چ میں تے تیری ماں دی دائی ہاں آدھی البتہ مینو پوا حسن بھائی قرآن دی مینو قسم ہے علی دی دھی آدھی میں کیویں پوا وا ساری زندگی تینو ماں سڑے نہیں رہی ہوں پتھر دا دل لئی تک کنڈ کر بہن زمین ہلی ہے علی دی دھی مڑ کے رٹ ہے حسین دی چار سال دی دھی بھج دی آندی آئی پوپی دے گوہت بن گیا دی تو لاؤڈا زیور پیسو جدا میرا سجاد مر ویل پچھا ویگ شمر میرے بھرانو کھلا مرے دے شاباش شاباش واہ بھائی واہ واہ بھائی واہ سینڈ راضی ہوئی اے پہلی قیامت آئی اے جملہ ہی تھا ہی ختم کر دا دوسری قیامت حکم ملے آئے سواریاں آ گئی ہیں تو سرائے کی بیلٹ جو بندے ہو تو انہوں پتہ ہے مہما لونا ہے اٹھ دی کانڈ تے پلہان اتے کچاوا اتے پھر پردہ بندہ ہے فچ پردہ دار باندن انوہ دن مہما لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ کلمہ نبی دی قسم اے جڑے کربلا چو بتالی اٹھ ڈرن اے محمل لائن بے پلانے اٹھ ہائے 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 کچھ بیویاں سوار ہوئیاں تے کچھ جا رولیاں کھڑیاں شمار آ گیا ہے سجاؤ دا جا تیرے پردہ دار اٹھاں تے نہیں چڑھے سیادہ دے حیاء کر اتنا نے دے رو دے تے ادھی رات روے دی ہے بغیرتہ دے وجہ تائیں سوار نہیں ہوئیاں اسا انتظار کی دیئے ہن گرمی ود گئی ہے ہن پیدا لاؤں اے بھجیا اس پہلے اٹھ دی مہار ہتھ پائے ای مہار چھکیے اٹھ نہیں اٹھیا ای دوبارہ مہار چھکیے اٹھ نہیں اٹھیا جڑا زندگی اچ کدی نہیں رونا زہرا دا واسطے توجہ کرے ترائے مرتبہ سو ٹھٹھاون دی کوشش کی دی اٹھ نہیں اٹھیا ای حرامی نو غصہ آیا ہے اس پہلے اٹھ دے منہ تے تازیاں نہ مارے خانگاڑا لیا حق بندا اٹھ اٹھی ویا اٹھیا نہیں پہلے اٹھ گردن موڑی ہے
قطار والے اٹھاں نو کوئی گل کیتی اے زمین ہلی اے اٹھاں دی آنکھاں وسیاں شہیداں دی لاشاں تڑپن پے گئیاں شمارا دے سجاد پہلا اٹھ پچھلیاں نو کیا بیٹا دے سیادہ دے تساں نہیں سنیا تاں سانو حیوان سنیاڑ گئے اے پہلا اٹھ پچھا منہ کر کے پیادا خیال لال اٹھیا اے تواڈی کن تے رسول دیاں دھیاں اج بھی راواں دے بعد زینب دا پہلا سفارے جڑا نہیں رونا تے میں کیا کر سکدا جڑے اٹھتے علی دی دھی کربلا تو سوار ہوئی نا سین دی عزت دے لفظ ایتھے ہی چھوڑ دیواں پر چلو میں ادھا منٹ 30 سیکنڈ گھڑی رکھ لے اس اٹھتے شام تائیں گئی اے ایسا عزت دار اٹھائی نا علی دی آلی ادھی دی سواری والا اٹھ خدا جان دائی اجا حلب دو منزلہ باقی آئی میرے سامنے تاریخ پئی ہے میں کتاب پڑھی کھڑا دو منزلہ حلب باقی آئی انہا حرامیاں میٹنگ کی دیئے گرمی ود گئی ہے اٹھانو مارو بھجاو انہا اٹھانو بھجائے سارے اٹھ بھج پین مگر آلیہ دا اٹھ نہیں بھجا اس لانتی اتنا مارے آئے اٹھ دے بدن چو خون بہر آئے قطار دے کسے جانوار نالو لنگ دے اپنی زبان اج پوچھے بھج پاؤ تینو مرین دے زخمی ہو گئے اے آدھے تو سا بھجڑا ہے تو بھجو میری مجبوری ہے وہاں کیا کیڑی مجبوری آدھا ہے اتاوے ایک میری کنڈ تے آلیہ نماز پہی پھر آدھا میں مروے سا دکھا نہ ڈرسا اے غمی دی بھی اللہ آپ آپ کے سامنے اکسے ملک مختار کھوکھر مرحوم کاریل کا سید ملک عمران مختار کھوکھر